فنڪشنل ليگ سنڌ جي صدر صدرالدين شاهه چيو آهي ته چور حڪمرانن جي احتساب جو وقت اچي ويو آهي، پاڪ فوج هاڻي سرحدن جي حفاظت ڪرڻ سان گڏوگڏ حڪومتي معاملا به سنڀالڻ جو قسم کڻي ورتو آهي. اليڪشن ٿئي نه ٿئي اڪثريت توهان جي ضرور ٿئي اهو منهنجو اشارو سمجهو ته ملڪ کي مشڪل وقت ۾ فوج اچي سنڀالي ته مان سمجهان ٿو اهو مشڪل وقت اچي ويو آهي ۽ انهي ماحول ۾ عوام ذهني طور تي تيار هجي ته جيڪو فوجي اچي سنڀاليندو ته پوء ٻوهارو تمام وڏو هوندو. ڇو ته معاشي دهشتگرد جيڪي آهن انهن جو انگ اکر به لسٽون سڀ تيار آهن. ايئرپورٽ کان واپس هتون نڪرڻ وارو گس جيڪو آهي انهي تي ڪنڊا انهن لاء رکي ڇڏيا آهن ته متان اهي پيرن تي نڪري وڃن. حيدرآباد ۾ ورڪرز ڪنوينشن کي خطاب ڪندي فنڪشنل ليگ سنڌ جي صدر صدرالدين شاهه چيو ته ملڪ ۾ ڪرپٽ حڪمرانن کي نيڪالي ڏيڻ جو وقت اچي ويو آهي، ايندڙ وقت نوجوانن جو آهي، ڪرپٽ حڪمرانن جي احتساب لاء نوجوانن کي اڳتي اچڻ جي ضرورت آهي. مٿئون جيڪي آزمايل حڪمران هن اهي توهان ڏسندؤ مٽجي ويندا ۽ هيٺئون صاف سٿرا. اهي ايندا جن وٽ گهٽ ۾ گهٽ 15 کان 20 سال توهان جي خدمت ڏيڻ لاء عمر هوندي. الله تعاليٰ جي هٿ ۾ عمر آهي پر انهي عمر جي حصي ۾ هوندا جيڪي 15 کان 20 سال توهان جي خدمت ڪندا ۽ توهان جا جائز بنيادي حق توهان جي تڏي تي پڄائي ڏيندا، ناانصافي ختم ڪندا. ڪنوينشن کي خطاب ڪندي مسلم ليگ فنڪشنل سنڌ جي جنرل سيڪريٽري سردار رحيم چيو ته ملڪ ۾ جمهوريت جو راڳ ڳايو پيو وڃي پر جمهوريت جي دعويٰ ڪندڙن کي اها خبر ئي ناهي ته جمهوريت ڌانڌلي سان نه پر حقيقي ووٽ سان هوندي آهي، کين ايندڙ اليڪشن ٿيندي نظر نه پئي اچي. جمهوريت نام هي لوگون ڪي راء ڪا اور لوگون ڪي راء ڪيسي لي جائي گي جب اليڪشنز هونگي يا ريفرنڊم هونگي اور وو حقيقي بنيادون پر هونگي. جعلي طريقي سي نهين هونگي، جعلي اليڪشنز اسي طرح سي هي جو جعلي دودھ بناني والي بات. ڪنوينشن کي في ليگ اڳواڻ نند ڪمار گوڪلاڻي، امام الدين شوقين ۽ ٻين پڻ خطاب ڪيو. ڪئميرا مين حسيب رند سان گڏ Ghulam Farid Lakho, Sindh T V news, Hyderabad.